بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. أهلا وسهلا بكم أعزائي التلاميذ. نواصل دائما مع نصوص ودروس البرنامج من الكتاب المدرسي. طبعا إذا نروح نشوف اليوم صفحة 109. كما نشوفوا تحت الصورة nous nous entraînons à lire. نتدرب على القراءة. j'approfondis ma compréhension يعني أتعمق في فهمي أو تفهمي. إذا هنا كما تشوفوا عبارة عن أسئلة على النص اللي شفناه في الصفحة رقم 108 اللي معنون ب lutter contre la désertification. إذا on va voir avec les questions. Pourquoi dit-on dans le texte que les terres productives sont importantes؟ لماذا نقول في النص أن الأراضي المنتجة هي مهمة؟ إذا على حسب النص قلنا بلي on dit que ces terres productives sont importantes car elles sont un moyen de régénérer les économies. هي أولا وسيلة لتطوير ولا إنعاش الاقتصاد. aussi de créer des emplois أيضا لخلق مناصب شغل et de contribuer à la durabilité des terres et à la stabilité des populations. يعني أيضا للمحافظة وديمومة ومتانة الأراضي واستقرار الشعوب. شوفوا avec la deuxième question. Que permettront les actions de sensibilisation؟ يعني بماذا تنفع les actions يعني الإجراءات التوعوية de sensibilisation بماذا تسمح بماذا تسمح. إذن على حسب النص toujours قلنا les actions de sensibilisation permettront de réhabiliter les terres. إذن تسمح بإصلاح الأراضي dégradée يعني المتدهورة de favoriser le réinvestissement. على حسب النص قدام النص إذن تهيئ للريانفستيسمون يعني إعادة الاستثمار تاع هاد الأراضي dans les terres agricoles في الأراضي الزراعية et leur exploitation يعني واستغلالها. سؤال ثالث. Pourquoi doit-on lutter contre la désertification؟ لماذا لازمنا نقضيو على التصحر la désertification؟ إذا باينة بلي التصحر يعني la désertification est nocive ولا nuit à la santé générale يعني تضر بالكائنات الحية كامل سواء كانت حيوان إنسان أو نباتات. دونك لما يكون تصحر معناتها ما تكونش فيه ثروات، ما يكونش فيه وبالتالي ما كاش تغذية، ما كاش عملية التبخر والنتح يعني إنعاش الأجواء إتو. دونك نقولوا باللي لازم لنا ou bien on doit lutter contre la désertification car elle nuit à la santé générale des êtres vivants sur terre يعني تضر بالصحة العامة للكائنات الحية على سطح الأرض. quatrièmement relève dans le texte هادو كامل راهم توجدوهم في التكست. relève dans le texte une subordonnée de but يعني استخرج من النص subordonnée de but يعني جملة subordonnée معناتها جملة تابعة لجملة رئيسية. جملة كنقولوا جملة يعني متكونة من فعل conjugué un verbe conjugué الفاعل إلى غير ذلك و le complément circonstanciel ou bien complément d'objet direct ou indirect. دونك هنايا في النص حسب ما قرينا ما كانش une subordonnée c'est-à-dire ما كانش جملة فيها فعل مصرف يعني un verbe conjugué qui vise à كيفاش نقولوا le but qui vise le but يعني ما كانش un rapport de but subordonné mais لكن par contre كاين وشنو هذا كاين un complément circonstanciel de but يعني مثلا هاي في الجملة كاين afin de démontrer afin ديجا كي نشوفوا afin نعرفوا باللي هنا سي ان كونيكتور ولا هنا كلمة تعبير يدل على الهدف لو بوت يعني. مي كاين دو كي كاين دو قلنا كامل afin de pour dans le but de. إذا هنا كامل لو فيرب ابري راح يجي راح يجي ان فيرب على الانفينيتيف يعني غير مصرف. دونك هنا لما يكون ان فيرب على الانفينيتيف ولا يكون ان كومبليمون ان فيرب كومبليمون على الشكل يعني نوميناليزاسيون اسم تاع الفعل هنا ما تكونش سوبوردوني مي تكون كيفاش نقولوا تكون كومبليمون سيركونستانسيال دو بوت. إذن والعبارة هي afin de démontrer l'importance des terres agricoles. هذا فيما يخص les questions. Après كاين je donne mon avis.
En ce qui concerne, je donne mon avis. Dans le communiqué de la Direction générale des forêts algériennes, il est souligné la nécessité du développement de l'agriculture. Dit en présentant tes propres arguments pourquoi ce domaine est tellement important pour un pays. يعني قال لك في هذا الكومونيكي تكلموا على تطوير الزراعة. قل دي يعني قل وذلك بتقديم حججك الخاصة tes propres arguments. لماذا هذا الميدان مهم للبلد؟ لماذا يعني ميدان تطوير الزراعة مهم للبلد؟ إذا نعرفوا كامل باللي هذا الدومين مهم جدا. لماذا؟ لأن الزراعة مهمة، لأنها نقول مثلا أولا تفيد في إنعاش الاقتصاد، يعني في تطوير الاقتصاد. أوسي نقولوا الزراعة تعتبر مصدر رئيسي للغذاء، يعني المنتوجات الزراعية. وأيضا نقولوا هذا الميدان يعني مثل الميادين المهمة راح يخلق فرص للعمل. إذا on va récapituler tout ça. On dit, je donne mon point de vue. Le développement de l'agriculture est important car premièrement il contribue à l'essor de l'économie، يعني يفيد في ولا يساعد ولا يساهم في تطوير الاقتصاد. De plus, l'agriculture est une source importante de la nourriture، يعني الزراعة هي مصدر رئيسي ولا مهم للتغذية. Enfin, ça favorise la création d'emplois. وفي الأخير هو favorise يعني يهيئ ولا يساعد ولا في خلق مناصب شغل. إذا هذا فيما يخص الصفحة 109. نشوفوا الآن مع الأجوبة مكتوبة كالعادة. إذا هاي الأجوبة، ما عليكم إلا أن ديروا كابتور ولا تحبسوا لا فيديو تكتبوها ولا. إذا فيها الأجوبة اللي كنا نقولوا فيها nous nous entraînons. J'approfondis ma compréhension. Premièrement, on dit que ces terres productives sont importantes car elles sont un moyen de régénérer les économies, de créer des emplois et de contribuer à la durabilité des terres et à la stabilité des populations. هذه كامل راهي في النص موجودة. Deuxièmement, les actions de sensibilisation permettront la réhabilitation normalement ولا de réhabiliter les terres dégradées. شوفوها في النص أحسن. et de favoriser شوفوا هنا غلط درت le réinvestissement dans les terres agricoles et leur exploitation. Troisièmement, on doit lutter contre la désertification car elle nuit à la santé générale des êtres vivants sur terre. Quatrièmement, il n'y a pas de subordonné dans le but de but dans le texte, mais par contre il y a un complément circonstanciel de but afin de démontrer l'importance des terres productives. Je donne mon point de vue. Il est important de prêter attention au développement et à la réforme de l'agriculture car premièrement يعني من المهم أننا نولي اهتمام للتطوير والإصلاح الزراعي لأن premièrement cela augmentera la production et relancera ainsi l'économie nationale. هذا يطور الإنتاج وأيضا يساعد في تطوير الاقتصاد الوطني. Ensuite, parce que la production agricole est une source de nourriture pour le citoyen لأن الإنتاج الزراعي هو مصدر غذاء للمواطن. Enfin, investir dans des terres productives est l'occasion de créer des emplois. إذا هذا فيما يخص صفحة 109. الآن نشوفوا صفحة الموالية. إذا صفحة 110. إذا nous étudions le champ lexical de la faune، يعني ندرسوا الحقل الدلالي ولا المهجمي ل la faune. قلنا هي الحياة البرية، يعني كل ما يتعلق بالحيوانات، عيشها، طريقة التكاثر نتاعها، النظام الغذائي نتاعها وإلى غير ذلك. إذا نقرأ أولا le texte. J'observe et j'analyse. Espèce animale en danger، يعني كائنات حيوانية في خطر. Le rapport Planète Vivante Canada récemment dévoilé par le Fonds mondial pour la nature lance un signal d'alarme. Il révèle que différentes espèces animales ont subi un déclin moyen de 83% depuis 1970. Ensemble individus, c'est-à-dire l'ensemble c'est quoi? C'est des individus, communautés, industries, gouvernements. Nous devrons collaborer pour corriger cela.
Impliquez-vous en surveillant la qualité de l'eau et des espèces aquatiques, de la restauration des habitats et même la protection des sites de nidification et de reproduction des tortues, poissons, oiseaux, papillons et abeilles. D'après World Wide Foundation Canada du 18 septembre 2017, blog www.f.ca. إذا نشرحوا له رابور بلانيت، يعني هذه دراسة قامت بها مؤخرا récemment حديثا ولا مؤخرا dévoilée par le Fonds mondial pour la nature lance un signal d'alarme، يعني أشار إلى خطورة. Il révèle que différentes espèces animales ont subi un déclin، يعني أشار في هذه الدراسة إلى أنه كائنات حية حيوانية كثيرة يعني تشير إلى تدني في الأعداد تاعها إلى 83% منذ سنة 1970. من بعد قال لك nous devons collaborer pour corriger cela، لازم نتعاونوا باش نصحوا هذا الخطر. Impliquez-vous en surveillant la qualité. إذن أولا لازم تراقبوا نوعية المياه et les espèces aquatiques يعني كائنات مائية، de la restauration des habitats يعني المساكن تاعها et même la protection des sites de nidification جاية مني يعني التعشيش العش، و reproduction يعني التكاثر تاع les tortues السلاحف البواسون السمك الوازو بابيون et abeilles. شوفوا les questions نكتب مباشرة الأجوبة كالعادة. السؤال الأول quel est le thème abordé dans le texte؟ إذا ما هو الموضوع اللي راه يتكلم عليه النص؟ إذا الموضوع هو العنوان بذاته des espèces animales sont en danger. السؤال التالي relève dans le texte les mots qui se rapportent à ce thème، يعني استخرج من النص الكلمات التي ترتبط بهذا الموضوع. إذا في الشون ليكسيكال يقول لكم غالبا هذا السؤال relève dans le texte، ويقول لك لو شون ليكسيكال دو الكلمة، ولا يقول لك les mots qui se rapportent à ce thème ولا à ce mot. إذا ما هي الكلمات؟ هي les espèces aquatiques الحيوانات المائية، habitat المساكن، nidification يعني العش تعشيش، reproduction des tortues يعني تكاثر نتاع السلاحف السمك الوازو papillon les abeilles. إذا هنا je retiens يعني أحتفظ le champ lexical est un ensemble de mots qui se rapportent à un même thème، يعني هو عبارة عن كلمات ترتبط بنفس الموضوع. exemple مثلا du champ lexical du thème oiseau، مثلا عطاونا حنا الموضوع راح يتكلم على العصفور. إذا الوازو هنايا شنو هما الكلمات اللي نقدروا نوجدوها في موضوع يتكلم على الوازو التي ترتبط بكلمة الوازو. الموانو هو داك العنوان تاع داك النوع تاع الطيور اللي نلاحظوه بكثرة. لو روسينيول البلبل، ميزونج ايغل يعني النسر، فلامون ايضا عبارة عن نوع من انواع الطيور، الني يعني العش، فولي يطير، اوف البيض. هما كامل كلمات ترتبط بموضوع يتكلم على العصفور. éclairage توضيح. le mot d'un même champ lexical les mots plutôt d'un même champ lexical peuvent être des noms يعني des adjectifs qualificatifs et des verbes، يعني الكلمات التي تاع لو شون ليكسيكال نتاع الموضوع تقدر تكون عبارة عن اسماء des noms des adjectifs qualificatifs يعني صفات ou bien des verbes. je vérifie أراقب. le champ lexical peut être composé de verbes. إذا قال لك لو شون ليكسيكال يقدر يتكون من الأفعال. إذا فو il comporte aussi des adjectifs et des noms على حساب القاعدة، أيضا فيه يعني صفات وأسماء. deuxièmement le champ lexical est un ensemble de mots qui se rapportent à un même thème. إذا vrai le champ lexical est un ensemble de mots qui ont le même sens. non c'est un ensemble de mots qui se rapportent à un même thème. هذا فيما يخص الصفحة 110. شوفوا الآن صفحة 100. نعم je m'entraîne تمارين حول le champ lexical صفحة 111. alors أنا راح نقرأ directement من الكتاب. on met dans du dictionnaire si besoin et je relis chaque espèce menacée de la liste suivante à des thèmes proposés، يعني نستعين بالقاموس ونقول ولا نقرأ الكلمات بلوتو الكائنات المهددة، يعني مهددة بالانقراض من هذا الثيم. إذا عطاونا ان بتي تابلو فوالا، عطاونا دي نون وحنا نرتبوهم. عندك اولا ماميفير يعني الثدييات.
واش فيها كامل؟ فيها غازيل دافريك يعني غزال افريقيا، عندك بوندارو، عندك فيزون دوروب، عندك لوتر دو مير، عندك غوري دي مونتاني ان سوفاج، هادو في لي ماميفير. لي زوازو عندنا لو كوندور دو كاليفورني، عندنا كولومب دو غرناط غرناطة، إبيس شوف، عندنا بون لي بواسون أسماك، عندنا أونغي دوروب، طون روج دو سود. لي ريبتيل يعني زواحف، عندنا كروكوديل دو كوبا، تورتو ريوني دو مدغاسكار. تمرين تاني، جو كلاس لي مو سويفون دون لو تابلو سي دوسو. إذا هنا نفس الشيء عطاونا فون فلور. فون قلنا هي كل ما يتعلق بالحيوانات، وفلور كل ما يتعلق بالنباتات. الوغ في الفون عندنا درومادير اللي هو الجمل، عندنا لو فينيك ثعلب الصحراء، عندنا سكوربيون يعني العقرب، عندنا موطون الخروف أو الكبش. فلور عندنا بالمي يعني النخيل، أوكاليبتوس شجرة الكاليتوز، بان سيدر جاسمين مونت النعناع. اكزرسيس بلوتو. اذا عفوا نخلي لكم وقت باش تاخذوا صوره، تحبسوا توقفوا الفيديو يعني باش تدوا الاجوبه. اذا بالنسبه للتمرين الثاني، اذا نروحوا نشوفوا التمرين الثالث. جو كومبليت لي فراس سويفونت ا ليد دو. اذا ارتب. عطاوني الطون يعني هو السمك التونة، غبوازي التشجير، والماء ديزرتيفيكاسيون تصحر عفوا، وزو الطيور او العصافير. certaines espèces de. شوفوا هنا دي افيك ابوستروف، معناتها الكلمه راح تبدا بالفويال. عندنا دو مو كي كومونس باغ دي فويال، عندنا او وعندنا دوازو. certaines espèces دو ما نقولوش دو، نقولوا دوازو ميغراتور يعني مهاجرة، sont en voie de disparition هي في طريق الانقراض والاختفاء. ب les zones humides يعني المناطق الرطبة contribuent à la purification de l'eau يعني تساعد في تطهير المياه. C certaines terres agricoles sont menacées par la désertification يعني بعض الأراضي الزراعية راهي مهددة بالتصحر. il faut impérativement غبوازي يعني لازم نشجروا نغرسوا أشجار. غبوازي لي فوغي يعني نعاودوا تشجير الأشجار، الغابات. غافاجي باغ لي انسوندي يعني اللي هلكتها الحرائق والنيران. لو طون روج تونة الحمراء دو ميديتيراني اي مناسي باغ لا بيش انتنسيف. إذا هذا فيما يخص تمرين رقم 3. فوالا. إذا الغرض من هذه التمارينات هي لكي تكتسبوا كلمات وعبارات جديدة معرفية جديدة، لربما تحتاجونها في الوضعيات ولا تجدونها في النصوص تاع الاختبارات الامتحانات. إذا معلومات عامة يعني ثقافة عامة. L'exercice numéro 4, je construis 6 phrases personnelles en utilisant le champ lexical de. إذا لو شون ليكسيكال دو لا تير سيتادير الموضوع يتكلم على الأرض. ما هي الكلمات اللي نقدر نوجدوها في موضوع يتكلم على الأرض؟ لا مير يعني البحر. شنو تاني؟ لو سيال مثلا لا تير. لا تير لو شون ليكسيكال تاع لا تير يعني كلمات اللي نحتاجوهم ولا نلطفوهم في موضوع يتكلم على لا تير. مثلا نقولوا لا ناتور، لاغريكولتور زراعة، نقولوا مثلا الأشجار اكسيتيرا. بي لا مير البحر يعني مثلا لي بواسون، لا بيش يعني الصيد. لو طون روج مثلا لو سيال إذا السماء، نقدر نقولوا مثلا لي نياج. لو طونير لي بلوي، هادو كامل يرتبطوا بموضوع يتكلم على لو سيال. إذا راح نشوفوا أمثلة على هاد الجمل في الورقة تاع التصحيح. ثم في الأخير عندنا alors je donne mon avis en quelques lignes يعني رأيي في بعض الكلمات في بعض السطور. Après avoir lu avec tes camarades des recommandations faites par la World Wide Foundation du Canada, vous décidez d'entreprendre des actions afin de protéger la faune et la flore de ta région. Pour cela, vous présenterez vos arguments et votre plan d'action dans un enregistrement sonore que vous remettrez aux représentants de votre commune. C'est-à-dire راح تكتبوا موضوع ثم تقرأوه لأنه سونور يعني صوتي.
تسجلوه يعني، يكون ملف صوتي يعني، تتحدثوا فيه كيفاش تحموا الحياة البرية للحيوانات، وكيفاش تحموا أيضا الغطاء النباتي يعني اللي هو لا فلور. إذا تقولوا لي زارغيومون تاعكم وترتبوهم. مثلا على سبيل المثال بور بروتيجي، نعطيتكم هذه الأمثلة. بور بروتيجي لا فون il لكي نحمي الحياة البرية للحيوانات يجب premièrement protéger les animaux en voie de disparition، يعني حماية الحيوانات التي هي في مهددة بالانقراض والاختفاء. créer des réserves naturelles، يعني إنشاء محميات طبيعية. empêcher la chasse d'animaux menacés، يعني منع صيد الحيوانات اللي راهي مهددة. Deuxièmement, pour protéger la flore، لكي نحمي الغطاء النباتي. lutter contre la pollution de l'environnement، يعني القضاء على تلوث البيئة أو المحيط. préserver les espèces végétales rares، المحافظة على الكائنات النباتية النادرة. réhabilitation des terres dégradées، يعني إصلاح الأراضي المتدهورة يعني اللي تضرت بين قوسين، مثلا لا ديزرتيفيكاسيون، لا سيشغاس، لينونداسيون، إكسيتيرا. إذا هذا فوالا هكذا باش تاخدوا صورة ومن بعد تكبروها. هذا كان فيما يخص صفحات رقم 9 109 110 111. إذا نلتقي إن شاء الله في المرة القادمة مع ونواصل في شرح الدروس. إذا هذا فيما يخص لي كومبريونسيون، وهذا ثم راح ندخلوا للدروس. إذا السلام عليكم ورحمة الله وبركاته. عفوا قبل أن أختم، إذا جو كونستروي 6 فراز باستعمال لو شون ليكسيكال تاع تير و سيال و جو بونس مير. إذا بالنسبة لا تير نو دوفون بريزيرفي لا ناتور. إذا لا ناتور سي شون ليكسيكال تاع لا تير اكسبلواتي لي زون اكسبلواتي لي زون فيرتيل، يعني استغلال الأراضي الصالحة يعني pour la production agricole للإنتاج الزراعي. إذا هنا كاين كلمات تدل على الموضوع الأرض اللي هي production agricole، zone fertile، la nature. بالنسبة للماء عندنا le thon rouge est menacé de disparition à cause de la pêche intensive. إذا le thon rouge ou la pêche. Troisièmement, بالنسبة للciel hier soir de gros عفوا ماشي de gris de gros nuages عفوا سوف أصلحها. إذا de gros nuages se sont propagés puis de forts vents ont soufflé et des pluies sont tombées. إذا وبهذا نكون خلصنا. نتمنى لكم إن شاء الله التوفيق، وأستودعكم الله الذي لا تضيع ودائعه. السلام عليكم ورحمة الله وبركاته.